مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، I am F ءَ گوں اسٹاف لیول ایگریمنٹ بوتگ، لہتے روچانی تہا I am F ءَ چہ قسط رساں۔ اگاں 13 ارب کلدار مارا برسیت، گڑا ما کچکول ءَ پروشت کنیں۔ بنجاہ اتحادی سرکار جوڑ کنگ بوتگ، نیزگاریں مردم گران نیادی ءَ تکانسر کتگ، مارا ترندیں فیصلہ کنگی انت۔ تربت ایم 8 روڈ تاں مند 130 کلومیٹر انت۔ اے دگ گوستگیں 27 سالاں پرشت پروش ءِ آماچ انت۔ دگ ءِ جوڑ کنگ ءِ واستہ 44 کروڑ کلدار ایر کنگ بوتگ، بلے اے زر کارمرد کنگ نہ بوتگاں۔ تمپ ءِ دمگ توت بندن ءَ دو پلاں، دوئیں پل 2007 ءِ ہار ءَ پروشتگاں۔ گیشتریں کازوے ہم پروشتگاں۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، جوہری توانائی ءِ پرایمنیں مقصد ءِ واستہ پاکستان وتی تجربہاں دنیا ءَ گوں شیئر کنگ ءِ واستہ تیار انت۔ انرجی سیکیورٹی دیمروی کتگیں ءُ کم دیمروی کتگیں ملکانی واستہ ترجیح انت۔ پاکستان آئی اے ای اے فعال شراکت دار انت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ چاکر لیاقت نامیں سلاہ بند ءُ دو ناشرکار ٹپی جاوراں دزگیر کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس ہال ءِ سرا آپریشن کتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی گلا چہ سلاہ ءُ تراکناکیں مواد دست گپتگ۔ گوادر پورٹ اتھارٹی کالونی ءَ ناشرکاری ءِ نشانگ جوڑ بوتگیں پاک فوج ءِ دوئیں ورناہانی نماز جنازہ وانینگ بوتگ۔ I S P R ءِ ردا سپاہی بہار خان ءُ سپاہی عمران علی ءِ نماز جنازہ گوادر ءَ وانینگ بوتگ۔ نماز جنازہ ءَ پاک فوج، پاک بحریہ، بلوچستان پولیس ءُ سول سوسائٹی ءِ نمائندہانی مزنیں کچے ہوار بوتگ۔ اسلام آباد ءَ ہفتہ وار بریفنگ دیان ءَ دری کارانی کارگس ءِ ربلکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، پاکستان ءَ 18 مارچ ءَ افغانستان ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔ پاکستان افغانستان ءِ خودمختاری ءِ شرپ ءَ کنت۔ غزہ ءِ جاورھال ءِ درگت ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، معصومیں چک، بے گناہیں مردم، شہری آبادی نشانگ جوڑ کنگ جنگی جرائم ءِ زمرہ ءَ کئیت انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند۔ بنشون ءِ ردا گند ءُ نند ایس I F C ءِ ایپکس کمیٹی دیوان ءَ پیسر بوتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اسپیشل انویسٹمنٹ فیسلیٹیشن کونسل ءِ ایپکس کمیٹی دیوان بوتگ۔ اعلی عسکری واکدار ہم دیوان ءَ ساڑی بوتگ انت۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ کوئٹہ گریژن ءِ تر ءُ تاب کتگ۔ سر وزیر بلوچستان ءِ آیگ ءَ گوں یادگار شہدا ءِ سرا پلانی چادر ایر کنگ ءُ فاتحہ ہم وانگ بوتگ۔ اے موہ ءَ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحیل نسیم احمد خان ہم ساڑی بوتگ۔ سر وزیر ءَ صوبہ ءِ امن ءُ ایمنی ءِ دیمروی واستہ سیکیورٹی فورسز ءِ کارکردگی ساڑتگ انت۔ جعفر آباد ءَ ڈونگی ءِ ویلانی تہا ہچ وڑیں کمی نیتکگ۔ ڈونگاں پٹرول پمپ مالک ءَ چہ 88 لکھ کلدار پلتگ ءُ جستگ انت۔ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت کنگ ءِ سرا پٹرول پمپ مالک حاجی طارق کھوسہ ٹپی بوتگ۔ پولیس ءَ ٹپی بوتگیں مرد اسپتال ءَ سر کتگ۔ دومی نیمگ ءَ جعفر آباد ءَ ڈونگی ءِ ویلانی ہلاپ ءَ لس مہلوک ءُ اثرمندیں کہولاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں مزن دگ بند کتگ ءُ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ شہر ءِ تہا ہچ کس محفوظ نہ انت، ہمک روچ ڈونگی کنگ بوگا انت، پولیس ءُ انتظامیہ بے بس ءُ لاچار انت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ کڈنی دئیگ ءَ پد آوار جتگیں نودربر ءِ کہول ءِ نیمگ ءَ تربت ٹو کوئٹہ مزن دگ ءِ سرا جتگیں نندانک ہلاس کتگ۔ ڈپٹی کمشنر کیچ ءَ داں 22 مارچ ءَ نودربر ءِ سرگودہ ءِ آمدگس ءَ پیش کنگ ءِ سدکی داتگ۔ زانگ بہ بیت کہ تربت ءِ دمگ تاجبان ءِ جاہمنند ءُ سرگودہ ءِ وانگجاہ ءِ نودربر 8 مارچ ءَ سرگودہ ءَ آوار جنگ بوتگ۔ شہداد کوٹ ءِ دمگ ٹاؤن کمیٹی سجاول جونیجو ءِ 200 ملازم گوستگیں 5 ماہ چہ پگار ءَ زبہر اَنت۔ پگار نہ رسگ ءِ سبب ءَ ملازم چہ شد ءَ آماچ اَنت۔ دومی نیمگ ءَ ملازمانی نیمگ ءَ کار نہ کنگ ءِ سبب ءَ شہر ءِ چار نیمگ ءَ گند ءُ گسڑانی آگوٹ اَنت۔ ملازم گوستگیں 11 روچ ءَ زہرشانی کنگ ءَ اَنت، بلے نوٹس کس زورگ ءَ نہ اِنت۔ ٹھٹہ شہر ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ قسط ءَ مزنیں کساسے ءَ کٹوتی کنگ بوتگ۔ مافیا حقداریں زالبولانی زراں 1000 ءَ داں 1500 کلدار ناجائز کٹوتی کنگ ءَ اَنت۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ اثرمندیں زالبولاں لوٹ کتگ کہ مافیا ءِ ہلاف ءَ گامگیج زورگ بہ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ، I am F ءَ چہ معاہدہ نہ بوگ ءَ چہ نیزگاریں مردمانی چلہ بند بوتگ اَنت۔ پی ٹی I ءِ مول مراد اقتدار اِنت، پی ٹی I ءَ ادارہانی سرا ارش کتگ۔ آرٹیکل 6 ءِ مادہ ہما وہد ءَ قومی اسمبلی پروشوک پیسریگیں صدر ءِ ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ صوبہ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ استیں تھانہ اتالہ ءِ کش گوراں سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا وت کش تراکے بوتگ۔ اے ویل ٹانک دگ ءَ پیش اتکگ۔ سیکیورٹی فورسز ءِ قافلہ روگ ءَ بوتگ کہ اے ویل پیش اتکگ۔ تفصیلات ءِ ردا 17 چہ گیش مردم ٹپی بوتگ، چوش کہ دو مردم بیران بوتگ۔